2020-يىللىق توكيو ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسى 16-كۈنىدىكى كەسكىن مۇسابىقىلەر بىلەن ئاياغلاشتى. ياپونىيەنىڭ پايتەختى توكيودا ئۆتكۈزۈلگەن 32-نۆۋەتلىك يازلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىدە ئامېرىكا ئالتۇن مېدال ۋە ئومۇمىي مېدال سانىدا خىتايدىن ئېشىپ بىرىنچى بولدى. تۈركىيە بۇ قېتىملىق ئولىمپىك مۇسابىقىسىدە ئىككى ئالتۇن، ئىككى كۈمۈش ۋە توققۇز مىس مېدالغا ئېرىشكەن بولۇپ، 35-ئورۇنغا تىزىلغان. خىتاي دائىرىلىرى ئۇيغۇر تەشكىلاتلىرى تەرىپىدىن قاتتىق ئەيىبلەشكە ئۇچراپ كەلگەن ئۇيغۇر-خىتاي تۇغقانچىلىق سىياسىتىنى داۋاملىق يولغا قويۇش ۋە چوڭقۇرلاشتۇرۇشنى تەلەپ قىلغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر-خىتاي تۇغقانچىلىقىنى ئالدىغا سۈرۈش سىياسىتى خىتاينىڭ 2017-يىلى باشلانغان چوڭ تۇتقۇنىدا تېخىمۇ كۈچەيگەن. دائىرىلەر 1 مىليون 200 مىڭدەك خىتاي كادىرىنىڭ تۇغقانچىلىق نامىدا ئۇيغۇر ئائىلىلىرىگە ئورۇنلاشتۇرۇلغانلىقى ئىلگىرى سۈرگەن. گرېتسىيەنىڭ زاكىنتوس ئارىلىدىكى ئورمان ئوت ئاپىتىنىڭ ئۆچۈرۈشىگە قاتناشقان بىر ئايروپىلان چۈشۈپ كەتكەن. ئايروپىلاننىڭ ئۇچقۇچىسىنىڭ ھايات قالغانلىقى ئېلان قىلىندى. ئارگېنتىنالىق چولپان لېئونېل مېسسى 21 يىل توپ تەپكەن بارسېلونادىن ئايرىلغاندىن كېيىن تۇنجى قېتىم مۇخبىرلار ئالدىدا پەيدا بولدى. ھاياجاندىن سۆزلەشتە قىينىلىپ قالغان چولپان پۇتبولچى كۆز ياشلىرىنى كونترول قىلالمىدى. مېسسى سۆزلەشنىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوقلۇقىنى ئېيتىپ، مەن پۈتۈن ئۆمرۈمنى بۇ يەردە ئۆتكۈزدۈم. بۇ بەك تەس. مەن بارسېلونادىن ئايرىلىشقا زادىلا تەييار ئەمەس ئىدىم، دېدى. ئافغانىستاننىڭ شەرقىي شىمالىدىكى تاھىر ئۆلكىسىنىڭ مەركىزى بولغان تالوقان شەھىرى تالىبانلارنىڭ قولىغا ئۆتتى. بۇنىڭ بىلەن ئافغانىستان ھۆكۈمەت ئارمىيىسى كونتروللۇقىنى تالىبانغا تارتقۇزۇپ قويغان ئۆلكە مەركەزلەرنىڭ سانى بەشكە يەتتى. سەئۇدى ئەرەبىستان بۈگۈندىن باشلاپ چەت ئەلدىن ئۆمرە زىيارىتى ئىلتىماسىنىڭ قوبۇل قىلىدىغانلىقىنى ۋە ھەر ئايدا 2 مىليون ئۆمرە قىلغۇچىنىڭ قوبۇل قىلىنىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرى مارىسا پېين ئاۋسترالىيەنىڭ ئامېرىكىغا ئوخشاش ماگنىتسكىي كىشىلىك ھوقۇق قانۇنى ماقۇللاپ، كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغۇچىلارنى جاۋابكارلىققا تارتىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئاۋسترالىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى ئاۋسترالىيە ھۆكۈمىتىنى قانۇن چىقىرىپ، خىتاينىڭ ئۇيغۇر ئېلىدىكى ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلىشقا ۋە ئىرقىي قىرغىنچىلىقتا رول ئوينايدىغان خىتاي ئەمەلدارلىرىنى جاۋابكارلىققا تارتىشقا چاقىرىپ كەلگەن.